رکاوٹ کائنی۔ قافلہ ٹردا پیا، بحری جہاز آ کے جیڑھے سمندر دے کنارے دے اتے لڳے نا، لنگر انداز تھئے دریا، بحری جہاز، اور سارے امیر لوگ ٹکٹیں دا اپݨا گھن کے جیڑھے ویلے سوار تھئے، جہاز جیڑھے ویلے ونڄݨ لڳے نا، اے غریب بندہ وی جہاز وچ وڑ ڳئے، ایندے کولوں ہݨ پیسے تاں ہن کوئی نہ، ایندے کولوں ٹکٹ تاں ہئی کوئی نہ۔ جیڑھے ویلے آئے نا جہاز دا کپتان تے ٹکٹ چیکر، آ کے او ٹکٹ چیک کریندے ڳئے تے سیٹیں دے اتے ٻلہیندے ڳئے۔ اے تلے ٻیٹھا ہا تھیا، اوں آ کے پچھے ٹکٹ کتھے؟ اوں آکھے جناب میرے کولوں ٹکٹ کوئی نہیں، شہر مدینہ دی حاضری دی تڑپ رکھداں، میرے کولوں ٹکٹ کوئی نہیں، دل اچ عشق مصطفیٰ ہے، میں سیٹ نہیں وی منگدا۔ انہاں جیڑھے نبی دے غلام ویندے پن، سوہݨے نبی دے شہر دے سݙے ہوئے ویندے پن، میں انہاں دے پیریں اچ پیا رہ ویساں۔ مہربانی فرماؤ، میکوں ٻاہروں نہ کڈھو، میں پیریں اچ ٻہہ کے سفر کر چھوڑیساں، میرے کولوں پیسے کائنی، پھر کوئی نہیں۔ عشق ہے، محبت ہے، کر سڳدے ہو تاں میکوں ونڄݨ ݙیو۔ انہیں پکڑے گریبان کنے، ٻاہروں کڈھ سڳدے۔ انہیں آکھیا صرف اتھاں دل دی محبت نہیں چلدی، کوئی ٹکٹ وی چلدی ہے۔ واہ۔ ساݙا اصول ہے، توں ٻاہروں نہیں ونڄ سڳدا۔ جیڑھے ویلے گریبان جو پکڑ کے ٻاہروں سٹے نا، ول کیا فرمائے کہ دل بدست آور کہ حج اکبر است۔ واہ۔ ہیں؟ مولانا روم کیا فرمائے؟ فرمایا، دل کوں نہ تروڑیں، ایہو حج اکبر ہی وی۔ واہ۔ مطلب اتھاں حج کرݨ پیا ویندا ہوویں تے ایہو دل تروڑ کے ویندا پیا ہوویں۔ ول اتھاں کجھ نہیں لبھݨا۔ اس واسطے کہ اگر اتھاں خدا کوں ڳولݨی، خدا ہر جاہ تے ہکو ہے، ول پہلے کوشش کر اپݨے ہمسائے کوں منا، ول اوں جاہ تے ونڄ۔ اس واسطے کہ ہزاراں لوکیں دا دل تڑپا کے اگر لبیک اللہم لبیک دے نعرے لیسیں، ول اوندا کوئی فائدہ کائنی۔ اس واسطے کہ خدا جیڑھا اتھاں ہے، اوہو اتھاں ہے۔ پہلے اپݨے دل کوں صاف کر، وت ونڄ اتھاں لبیک اللہم لبیک دے نعرے لا، دنیا آخرت دی کامیابی ملسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا جیڑھے ویلے ٻاہروں کڈھ سٹے تے دوہاں دی دھاڑ نکلی ہے۔ جہاز ٹر پئے، ݙیہدا رہ ڳئے۔ جہاز اپݨے سفر تے، اے پچھوں سمندر دے کنارے درکدا رہ ڳئے، لیکن جہاز آئی جیڑھے ویلے اوڈھر تھی ڳئے اکھیں کنے، تے اے روندا اتھائیں ݙیہدا کھڑا رہ ڳئے۔ جہاز کوں آخر اوڈھر تھی ڳئے، ݙٹھے سی ݙینہہ لہندا پیا ہا۔ آکھے یار ہݨ نماز تاں قضا تھیندی ہے، چلو رب دی نماز تاں پڑھاں۔ اتھائیں سمندر دے کنارے ٻہہ کنے جیڑھے ویلے وضو کیتے سی نا، تے وضو کیتے سی، وضو کر کے اتھائیں اپݨا وچھائے سی کپڑا، تے پڑھݨ لڳے نماز۔ جیڑھے ویلے اللہ اکبر کیتی اس تے کہیں آ کے پچھوں پکڑے ہتھ، مونڈھے کوں پکڑے سی، آکھے کھڑ کھڑ کیا پیا کریندیں؟ اوں آکھے وضو کیتی کھڑاں، نماز پیا پڑھداں۔ اوں آکھے نہ، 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 نماز اتھاں کوئی نہیں پڑھݨی۔ واہ۔ اتھاں وضو کر کے نہیں، نماز ہو میٹھے محمد دی بارگاہ۔ کیا بات ہے۔ نماز اتھاں نہ پڑھو، اتھاں وضو کر کے نہیں، نماز اتھاں جل کے پڑھ۔ اوں آکھے لجپالا توں کون ہے؟ میکوں تے گریباناں پکڑ کے لوکیں ٻاہروں ولا سٹے، توں کون ہے؟ اوں آکھے جیڑھے ویلے توں اتھوں کھڑا سݙیندا ہاویں تے عرضی کھڑا کریندا ہاویں سوہݨے نبی دی بارگاہ وچ، جہاز ٹر ڳیا ہا، تیں اپݨے نبی دے نال لائن ملا کے آکھیا، یا رسول اللہ، اڄ اگر اے امیر لوک پہنچ ڳئے تیرے در دے اتے تے میں اتھے دھکڑے کھاندا پیا رہ ڳیا، تے قیامت تک میں کیا سمجھیساں جو نبی صرف امیریں دا نبی ہے، غریبیں دا کوئی نبی کائنی۔ جیڑھے ویلے ایہو توں کھڑا ہوئیں اپݨے نبی دے نال تعلقات رلیندا، تے میں ٻیٹھا ہمی سوہݨے نبی دے دربار وچ، میݙا ناں ہی وی حضرت خضر علیہ السلام۔ واہ۔ سوہݨے نبی فرمائے، خضرا، کیا بات۔ ݙٹھے میرے ہک امتی دریا دے پرلے کنارے تے کھڑے، اے دریا تے سمندر تے تو شہنشاہی تیری ہے، اٹھی جلدی کر، انہیں دے امیریں دے آوݨ کنے پہلے اوں غریب کوں سمندر دے پار پہنچا، میری بارگاہ وچ گھن آ۔ آ جل ہݨ او جݙاں ودے آسن، میں خواجہ خضر تیکوں ہݨ گھنݨ واسطے آیاں۔ اکھیں بند کیتن جوان، ہتھ جو پکڑے، میں ہتھ اکھیں کھول، اکھیں جو کھولین سی نا، تے او مدینہ طیبہ دا بازار ہئی، او خوشبو دی معطر ڳلیاں ہن، ہر پاسے رحمت دے انبار ہن، آثار ہن رحمتیں دے۔ اوں ویلے رووݨ شروع تھی ڳئے، واہ میں کتھاں تے اے کتھاں۔ اور دل وچ خیال آیا سی، یار نبی دی بارگاہ وچ بعد وچ ویساں، پہلے او جیڑھے امیر آندے ودے ہن، انہاں دا انتظار نہ کر گھناں۔ ولا ولے اتھے کنارے دے اتے آ کھڑے، جہاز جیوں لتھے تے اڳوں تے غریب آیا کھڑا۔ اے انہیں آکھیا، تیکوں تاں اساں اچھل ماریا پر تے ٻاہروں کڈھ سٹیا سے۔ اے کیا ہے؟ انہیں آکھیا، بس راز دیاں ڳالھیں ہن۔ انہیں اپݨے پٹکے لہا کے پیریں سٹن، جہاز the driver کپتان لہے، ٹوپی لہا کے سٹی اس۔ او یارا، ݙسا اے راز کیا ہے؟ آخر وجہ کیا ہے؟ نہ تیرے کولوں ٹکٹ آئی، توں کیویں پہنچے؟ اوں آکھیا، ڳالھ ہک ہے، اتھاں نہ ٹکٹ چلدی ہے، نہ پیسہ چلدے، کجھ نہیں چلدا۔ بس ساݙے کولوں کشے کوئی نہ ہئی، اساں اپݨے یار دے نال لائن ملائی ہے۔ باقی ساکوں کوئی پتہ کائنی، سارے انتظام وی تھی ڳئے نا، اساں یار دی دھرتی تے پہنچ آئے۔ ایندا مقصد اے ہے کہ بندے دے دل وچ اگر اخلاص ہووے، پیار و محبت دی دولت ہووے نا، تاں ول مالک کنڈ نہیں لڳݨ۔ مالک کنڈ نہیں لڳݨ۔ الاؤ چا، الاؤ چا، اے ہک وقت دے ولی دا جملہ ہے، مالک کنڈ نہیں لڳݨ۔ مالک کنڈ نہیں لڳݨ۔ نہیں لڳݨ دے، مالک کنڈ نہیں لڳݨ۔ ہاں، اللہ دے بندے، اللہ دے ولی دی شان رہ ویندی ہے، نبی دے وارث دا ناں قیامت تک رہ ویسی، مٹ جائیں گے نام و نشان شاہاں۔ اے دنیا دے سارے بادشاہیں دے ناں مٹ ویسن، لیکن محمد دے غلامیں دا ناں انشاءاللہ قیامت تک رہ ویسی۔ ظلم و تشدد دے بازار اندھاراں چلن کھڑیاں، اے وقتی طور تے سارا کجھ ہوندن۔ لیکن قسم رب کعبہ دی، ظلم کرݨ والے مٹ ڳئن، لیکن مظلوم دا ناں اڄ تک باقی ہے۔ یزید مٹ ڳئے، حسین اڄ وی زندہ ہے۔ اس واسطے امام احمد بن حنبل دا ناں اڄ وی منبر دے اتے اساں چیندے ٻیٹھے ہیں، لیکن سامݨے آوݨ والے مقابل جتنے بادشاہ ہن، سارے ختم تھی ڳئے۔ اس واسطے اے دنیا دی شاہی، دنیا دی طاقت، دنیا دی قوت، اے سارا کجھ عارضی ہے۔ ظلم و تشدد دے سارے بازار اتھائیں رہ ونڄن۔ ان اللہ عزیز ذو انتقام۔ وت اڳوں گیم چلݨی ہے اڳلی۔ اتھاں تاں سارا پروٹوکول ہے، جݙاں ڄلݨا ہے قبر اچ، ول گݙیاں وی اتھائیں، وت باڈی گارڈ وی اتھائیں، وت پیسہ وی اتھائیں، عہدے وی اتھائیں، ول ڄلݨے ہیں جیڑھے ویلے قبر اچ تے اتھاں ان اللہ عزیز ذو انتقام۔ اللہ سئیں ول حساب وی گھنسی تے چݨ چݨ کے انتقام وی گھنسی۔ تے اتھاں ول پچھے حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا کون۔ اتھاں تہاݙی نظر دے وچ کجھ وی تھی سڳدے، تہاݙی نظر دے وچ اگر کوئی کل کوں خبر لڳے آصف بارہویں دے گھر 2 کروڑ روپیہ آ ڳیا، آصف بارہویں دے گھر جناب سونے دا پہاڑ نکلدا پیا، تساں منی کھڑے ہوسو بابا، ہوسی واقعی، ساکوں شاید پتہ کوئی نہ ہا۔ ایویں ہوسی شاید، اے تھیندے رہ ویندن سارے اندھیر نگریاں۔ لیکن بابا آ ڳئے نا، حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا کون۔ اتھاں جو مرضی دنیا آکھے ودی، لیکن حشر دا مجمع تاں سارے واسطے ہے نا۔ سوہݨے نبی جیڑھے ویلے اپݨے وارثیں کوں لیسن ڳل دے نال، ول پتہ لڳسی بازی کیندی ہئی تے جیتا کون ہے۔ اللہ سئیں دی بارگاہ دعا ہے، اللہ تعالیٰ پیارے محبوب علیہ السلام دا صدقہ نبی دے ہر غلام دی حفاظت فرماوے۔ اللہ تعالیٰ محبوب دے وارثیں دی حفاظت فرماوے۔ اللہ تعالیٰ دین حق کوں سر بلند کرݨ والے کوں، دین حق دا جھنڈا چاوݨ والے کوں اللہ تعالیٰ ݙوہیں جہاناں دیاں بھلائیاں اور برکتاں نصیب فرماوے۔ اور جو کجھ میں کلمات عرض کیتن، اللہ تعالیٰ پیارے محبوب دا صدقہ انہیں قبول فرما کے میری اور اساں سارے تہاݙی سب دی حاضری اپݨے تے اپݨے محبوب دی بارگاہ قبول فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔